ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت ہے کنڈیارو میں خبر ڈیندا لو کنڈیارو میں آل مڱريا ویلفیئر ایسوسیئیشن جي تعاون سان کنڈیارو جي سٹي گراؤنڊ ۾ فائنل ٽورنامينٽ ٿي گذريو ٽورنامينٽ ۾ کنڊیارو سميت ضلعي نوشهر فيروز جي مختلف شهرن هلاني محبت ديرو ٺارو شاه ۽ ٻين شهرن جي 20 کان وڌيڪ ٽيمن حصو ورتو جيڪا 7 اوورن تي مشتمل ٽورنامينٽ هئي جنهن ۾ مهمان خاص علي نواز مڱريو ڊاڪٽر رفيق احمد مڱريو ايڊوڪيٽ عبدالحفيظ مڱريو عباس مڱريو مير ممتاز مڱريو غلام نبي مڱريو جن هئا جڏهن ٽورنامينٽ جي آرگنائزر شفيق احمد مڱريو عبدالرحيم مڱريو ٻڌايو ته راندين جي ميدان کي آباد ڪرڻ لاءِ شهرين کي تفريح فراهم ڪرڻ لاءِ ٽورنامينٽ منعقد ڪرائي وئي آهي جنهن ۾ ضلعي جي ٽيمن حصو ورتو آهي هي هڪ شهرين لاءِ تفريح سان ڀرپور ايونٽ هيو ان موقعي تي مختلف ٽيمن حصو ورتو جنهن ۾ 20 ٽيمن مان 2 ٽيمون فائنل ۾ پهتيون جنهن ۾ پهرين بيٽنگ ڪرڻ جو فيصلو بيڪري 11 ڪيو جنهن پنهنجي محنت سان 97 اسڪور جو ٽارگيٽ ڏنو جنهن ۾ حيدر لگاري شاندار بيٽنگ ڪندي 50 اسڪور ٺاهيو ان کان بعد ۾ نيو بڪري 11 6 اوورن ۾ مڪمل اسڪور ٺاهيندي راند پنهنجي نالي ڪري ورتي ان موقعي تي نيو بڪري 11 جي ڪپتان عامر ملا چيو ته اسان کي بيحد خوشي ٿي آهي جو مان ۽ منهنجي ٽيم محنت ڪئي ۽ راند اسان پنهنجي نالي ڪري ورتي آهي ان موقعي تي عبدالرحيم مڱريو چيو ته آئون بيحد شڪرگزار آهيان سائين محترم علي نواز مڱريو ۽ ٻين آئل مهمانن جو جن پنهنجو قيمتي وقت ڪڍي اسان جي پروگرام ۾ شرڪت ڪئي ۽ ان سميت آئون عظيم احمد مڱريو انيس احمد ملا سڄن سهتو ابراهيم مڱريو حسيب ابوبڪر وحيد علي ۽ ٻين دوستن جو پڻ شڪرگزار آهيان جن هن پروگرام جا بهترين نموني سان انتظام سنڀاليا ۽ راند جي ميدان جو ڊسپلن قائم رکيو ان سان گڏو گڏ آئل مهمانن جو پڻ ادر با ڪيو مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com